اهلي بيا المري ولا صب يخافك شوية وغيتي اهلي بيا المري ولا صب يخافك شوية وغيتي اهلي بيا المري ولا صب يخافك شوية وغيتي اهلي بيا المري ولا صب يخافك شوية خبزي هالماينة قولي لي هاك ولا لا الصبر شوية رحمة ربي كاين وين ماينة قولي لي هاك ولا لا في أبهام العسل فيه الخبزي هالماينة قولي لي هاك ولا لا الصبر شوية رحمة ربي كاين وين ماينة قولي لي هاك ولا لا وغيتي اهلي بيا المري ولا صب لخاطرك شوية وغيتي اهلي بيا المري ولا صب لخاطرك شوية وغيتي اهلي بيا المري ولا صب لخاطرك شوية راه هداك المكتوب ولا بلغته من امينا قولي لي هاك ولا لا وغيتي اهلي بيا المري ولا صب لخاطرك شوية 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 Merci. Comment on dit merci ici? Merci.
تيما طارت اليوم عظيمة أربي دوم هالينا هذي تبسيمة طارت اليوم عظيمة أربي دوم هالينا هذي تبسيمة طارت اليوم عظيمة طارت اليوم هيهم جاو صحابي وجيراننا وين هالسيانة لنا نوها ولنا
كنت اللي عادية باليدين عرها في قلبي قاد يا غلبك كيف سهل وفهمتنا فهمت عنه يا غلبك كيف سهل وفريقك هنا فهمت عنه
والآن كاين واحد معايا زي بالنسبه للفرنسا كلام ايوه كلام Monsieur le directeur. tout le monde tape dans les mains. Hop. Comme ça, moi, vous m'avez trahi. Comme ça, Come sound, wah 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 wah. Who's gonna hold? Who's gonna hold?
La leçon, à en tirer c'est quoi que tu lis, quoi que tu fasses, t'es embauché tant qu'on n'a pas vu ta face. Je vois les jeunes PDG dans leur bureau, gérer les entreprises comme on gère le kilo. C'est pas sûr, je vois les stupéfeurs au mur, je veux voir des sœurs comme chef ou secrétaire qui tapent pour leurs compétences et non pour leur derrière. Je veux enfin que les jeunes pèsent à vrai dire. Allez, moi je suis comme des gros, on peut toujours être arrosé au homme. We'll be right back.
الصين عندهم مليها قلبينا الحرم عيني جرفوا دارها قيامة اللي يخزر اللي بيت بيوم واللي ذكرني علاش ما جيتش معاك اليوم تكروني مغروم
Yeah.